جيڪو انسان توهان کي پيارو لڳندو آهي نه، جنهن جي لاء چوندا آهيو ته هن سان منهنجي محبت آهي، پوء ياد رکو جيڪڏهن اهو سچو هوندو توهان سان محبت ۾ وفاداري نڀائيندو، جيڪڏهن ٻيو نمبر هوندو ته رب ذوالجلال والاڪرام اهو توهان کان پري ڪري ڇڏيندو. پوء توهان ان جي لاء گهڻو تڙپندا آهيو، پريشان ٿيندا آهيو، پنهنجي راتين جي ننڊ به حرام ڪندا آهيو، خدا جو قسم ان ۾ به الله جي ڀلائي اٿو. ته الله جي ڏس نه قوت کي سمجهو. رب ذوالجلال والاڪرام ان انسان کي توهان کان پري ڪري ڇڏيندو آهي جيڪو توهان ۾ مفاد ۽ مطلب رکندو آهي جا دل ۾ کوٽ هوندي اٿس. دل ۾ کوٽ هوندا اٿس، زنگ هوندا اٿس اندر ۾. اهو انسان از خود توهان کي ڏس نه پري ڪري ڇڏيندو آهي توهان کان. پوء توهان ان ۾ اذيت سمجهندا آهيو ته يار مان هن سان ايڏي ڀلايون ڪيون، مان هن سان ايڏي چڱايون ڪيون، هي شخص پوء به منهنجي ايتري عزت نٿو ڪري. توهان ڏسو نه اذيت ۾ هليا ويندا آهيو. پر توهان کي اها خبر ناهي ته رب پاڪ ڏس نه تنهنجي لاء ڀلو ٿو ڪري، تنهنجي لاء سٺو ٿو ڪري، جنهن ۾ توهان کي اذيت ٿي ملي نه اها اذيت ناهي، اها هڪ توهان کي بلندي جو رستو ٿو ملي، بلندي معنيٰ هڪ ڪاميابي جو توهان کي رستو ٿو ملي، ان شخص کان توهان نڪرندو ته اڳتي ڪامياب ٿيندو نه، توهان انهي شخص ۾ ڦاٿل هوندو ته پوء توهان زندگي ۾ پنهنجي لاء ڪجهه ڪري به نه سگهندو. توهان ٿورو الله جي طاقت کي سمجهو، الله جي قوت کي سمجهو، رب ذوالجلال والاڪرام. ڏس نه هڪ انسان سان 70 مائن کان وڌڪ تو 70 مائون برابر ۾ بيهار انهن جو پيار گڏ ڪر اهو به گهٽ الله پاڪ انهن کان وڌڪ ٿو پيار ڪري ته اهو توکي ڪيئن ڇڏيندو ان تڪليف ۾ جيڪا هن مهل توکي اذيت آ رات جي تنهنجي ننڊ حرام آ تڙپ تي تڪليف تي خدا جو قسم اها ڀلي تي تنهنجي لاء فائدي واري تي ياد رکجانء اهو شخص ٿي سگهي ته متان توکي ڪنهن منزل تي به نه پهچائڻ ڏي. ته الله جي طاقت کي سمجهو، رب ذوالجلال والاڪرام جيڪو ڪري سو ڀلو ڪري، الله تي يقين رک، ان کان وڌڪ توکي منزل ملندي، ان کان وڌڪ توهان کي منزل ملندي، باقي جيڪڏهن توهان ڏسو نه الله پاڪ غفور رحيم آهي، رب پاڪ بي پرواهه بادشاهه آهي، جيڪو انسان ڏس ڇو چوندو آهي الله پاڪ جيڪو توهان جي لاء برو سوچيندو مان اهو توهان جي زندگيء مان پري ڪري ڇڏيندم. پوء توهان سمجهندا آهيو ته منهنجي لاء سڀ ڪجهه اهو ئي انسان آهي، مرڻ، جيئڻ، کائڻ، پيئڻ سڀ ڪجهه اهو ئي انسان آهي. پوء شيطان ابليس ايندو آهي توهان جي دماغ ۾ توهان کي وس وسا وجهندو آهي. ۽ هاڻي تنهنجو يار جا تنهنجو محبوب جا تنهنجي محبت وارو الائي ڪنهن سان ٻئي سان ٺهي ويو. توهان کي وس وسا وجهندو، توهان کي شڪ وجهندو. پر اهو ائين نه هوندو آهي جيئن تون سوچين ٿو نه اهو ائين نه هوندو آهي. اهو اونئن ئي هوندو آهي جيڪو رب چاهيندو آهي. جيڪو انسان سوچيندو آهي نه اهو غلط آهي. جيڪو رب چاهيندو آهي نه اهو صحيح ۽ حقيقت ۽ سچو آهي. جنهن جي ڪري مان توهان کي چوان ٿو ان اذيت کان ٻاهر نڪرو ته بهتر اٿو. جيڪا توهان کان ڏس نه ڪا شيء پري ٿي ٿي وڃي ڏسو هاڻ توهان جو والد صاحب آهي ابو امڙ آهي. رب پاڪ هلندي هلندي انهن جي به معنيٰ اينڊ ٿي ويندي آهي اهي به ويچارا هن دنيا مان فاني ٿي ويندا آهن. ٿي ويندا آهن نه؟ ٿي ويندا نه ڇو ته انهن جو اهو وقت پورو ٿي ويو. اهو انهن جو وقت جنهن ڏس جنهن ڏينهن تي ڄاوا پيدا ٿيا اهو انهن جو لکجي ويو هر شيء ته هن ڏينهن تي هنن جي الوداعي آهي. پوء توهان کي ڏس ڪجهه وقت توهان کي تڙپ ملندي آهي منهنجو بابو هيو والد صاحب هيو والد صاحب کان پوء مان هيئن آهيان هونئن آهيان هيئن آهيان نه ڏس غلط آهي هلڻو سڀنين کي آهي ڇو موت سڀنين ڏي اچڻو آهي ڪل نفس ذائقة الموت سڀنين کي موت جو مزو چکڻو آهي. ڪل نفس ذائقة الموت سڀنين کي موت جو مزو چکڻو آ منهنجا سهڻا هر ڪنهن کي موت ملندو باقي هڪڙو توهان جي حياتي ۾ توهان کي اذيت ٿو ڏي تڪليف ٿو ڏي اها اذيت تڪليف نه اٿو اها توهان کي شيطان ابليس جي وس وسا هوندي آ جيڪو توهان کان الله پري ڪري ڇڏيندو آ نه ان ۾ توهان جي ڀلائي هوندي آ توهان ان کي نٿا سمجهي سگهو ڇو رب ذوالجلال والاڪرام جنهن انسان جو ڪندو آ نه ته ڀلو ڪندو آ الله پاڪ ڪنهن جو برو نه ڪندو آ. توهان بري جي رستي تي پاڻ ويندا آهيو، اذيت پنهنجو پاڻ کي ڏيندا آهيو، سوچ ۾ هليا ويندا آهيو، راتين جي ننڊيون حرام ڪندا آهيو، رڳو ان انسان کي ياد ڪندا آهيو، چوندا آهيو ته اهو آهي ته سڀ ڪجهه اهو آهي منهنجي لاء. پر اها توکي خبر ناهي ٿي سگهي اهو انسان تنهنجي لاء صفا بيڪار ۾ بيڪار هجي، تنهنجي زندگي من تنهنجا سڪون تباهه ڪري، تنهنجي من پريشانيون وڌائيندو وڃي. الله جي حڪمت کي سمجهو، الله جو سهارو وٺو، نمازن جو سهارو وٺو، الله جي قرآن جو سهارو وٺو، الله پاڪ قرآن پاڪ ۾ ڇا ڇا ٿو فرمائي ان جي ترجمي کي پڙهو. ڪوشش ڪيو نماز نه ٿي اچيو ته نماز سکو نماز کان وڌيڪ ڏس نه مان ته چوان ته ٻي ڪا شيء ئي ڪانهي اگر تون نماز مسلمان ٿي ڪري نماز نه ٿو پڙهين تون مسلمان ئي ناهين خدا جو قسم مسلمان ئي ناهين تون بهرحال نماز سان محبت ڪيو الله سان سچا ٿيو توهان کي دنيا اکين جي آڏو ظاهر ٿي بيهي ملندي باقي جيڪي توهان کي ڇڏي هليا ويا نه توهان انهن جي ڪڍ نه وڃو ڪڍ ويندؤ ته توهان کان اڃا اڳتي نڪرندا ويندا. خدا جو قسم مان قسم ٿو کڻي ڳالهه ٻڌايان غلط ڳالهه نٿو ڪيان توهان انهن شخصن کان پوئتي موٽو پوئتي موٽندو ته توهان جي اهي واپس ايندا جي توهان انهن جي ڪڍ ويندو نه ته اهي توهان کان اڃا اڳتي هليا ويندا اڳتي هليا ويندا اڳتي هليا ويندا ٿورو توهان پوئتي موٽو. پوئتي موٽو منهنجا سهڻا، پوء اهي توهان جي ڪڍ ايندا. جزاڪ الله خير مع السلام.